السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أسحبتي إذا شرفت يا خيمها يا خيمة سود وهذا ومسكين كي مسكين عاوي أضغو برتين مرة مشيتي له نلو البدميد على ذاك شفتي سود وهذا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سود وهذا أسحبي أضغو مركان في إن أضغو أركنا إلا مركي شاجر كأيام كوذي سود وهذا أضغو مركان إلا دي وكللي ما دو مسو قلاي مركان إن شاء الله سمي سنجين دونا سود وهذا من ولباء جبتي محمد. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. سود وهذا أصحابي من ولباء جبتي محمد الله ينشرفه. سود وهذا ويسو قسين أنا جانا تلايفك ينكو مشغول سنة رالي هذا دي علا دوصان النغطة لايفك واجو جندونا لكن إلهي من ويسو عليو هذا ويسو فرسمي ومع سنتين عليكم السلام ورحمة الله تعالى وبركاته. سود وهذا أصحابي هذا الشرف يوطاه إن المروى البعض وسيحان واي هذا إنا أنا وضدك الله هذي وربحنا دي ودن بي أنا سيني برامج كان رحوكو سابسيني هاي كلية سيدي شعبك الصومالية دي دولد دو تاقير لهايين ما دام الوسو جيرو اللبية طوان كي أكتوبر اي نوغت نمان تاي أفر يتوان بري لبا بريو بشك نمان إلا اللبية طوان أفر يتوان بري بس أيام نوغت نمان وطو ويكس إن شاء الله دو إلهي لهذا سو دعية. وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته. سود وهذا دمنتي سود دعية إن إلهي ضل كيني ونوفي عني بلور كي قريزو سود دعية قفل ملكو تقول ضل كهو دعيو لكن محان ربا إنا إني شاقو رئيس الوزاري إما دهويني شيس مجر ما أنت الرابل وغاد مغلس يوحويري مجرو قلاب ساسوين وإسكتنا ما أنت ana warti soo iska dhamaane mar walba aan ognahay inuu iska tagayo oo khilaafkan Soomaaliya is dhibaato nin maanta sheeganay inuu Soomaaliya dhibaato ka muriyo sida Cabdiraxmaan Cabshikuuriyo mahad salaad iyo nimankan mucaaradka Erwan in dalkii ay ka geeyaan dhibaatooyin waa xisaab tamidow laakiin roble ma aaminsan in kasta lagu shaqeysanayo oo ii sheeg maxaa liiraada dad badan ay ku shaqeysanayaan oo xafiiskiisina 300 milyan oo joogo oo mucaarad weyn ah oo biikaba dhibcaan ah marka waxaan rabaa dadka Soomaaliyeed inaan gaarsiiyo waa waan ayaa la bilaabay waxaa bilaabay madaxweynaha Galmudug Allaah xafidee waxaa hadda Galmudug dhibaatada looga hurinaya oo ahlu sunna dhinacaas ay dagaal uga soo wada ملايشي بلد قبيل استيالة وليود قبيلة كده مانينو نعرض الله هي ونعرض كوريني ومرول بديقال كده وصابت حنب بوري مرول بكو صابت يبعاد وينو الشباب عيدات في كوحة سوغيا مرول كيكي سيفا عمدو كيسو وابعاد ويني وعلبور أهل السنة دي مركل ربطيني ديقال صوغادو ايوه محالي رادا ماشي سلامانكي عركي سكويستين حنب بوري labada qorna oo maleeshi beeleed yah oo wax ma garatsaa xoolaha cooska iska cun ayaa markaa halkaas mar walba ku dayalan markaa waxa soo dhan waxa lagu furaya waxa waa heshiiskan maxaa ku galiyay iraalad maxaa heshiiskan ab Soomaali ugu dab wada maxaa heshiiskan aad u kaxeynaysa saasad qorqorna tishuushka lagu furaya oo deegaanadii Galmudug maanta dhibaatada ay uga taagantahay dani oo gabar masaakiin galabta dilay ilaadii sidee ana ka hadlin eheladii ii cidinaan u tagin waa kaas garow iska haysta waxa uu ka sameeyay soo mucaarada meeshii rabay in isaga lagu kaco magaaladiisa ay gubato oo dadku ay banaan baxaan sida Kismaayo kan Kismaayo insha Allah waa la xoreeyna ciidamada sida gaarka u toobaran gorgor iyo dalam ayaa ku sii saqayay bu'aale ee deegaanka u dhow insha Allah farxad ayaad arki doontiin maalmaha soo socda ciidamadeena waxa leena guuleysta insha Allah Kismaayo marka gaartiin ayaan soo reesan doonaa adduu Ilaahay nafta baaqdi marka dani iyo axmedowbe magaalooyinkoodu waa u nabad qorqor oo nabadoon Soomaaliyeed oo mar labaad soo noqday markii gudoomiyaha baarlamaanka uu u yeeray inay dhaxdhaadiyaan markii hore waxay ahaayeen qorqor iyo Cali Guudlaaw may qorqor iyo waxay ahaayeen Cabdiciis Laftigreen iraalad qorqor iyo Cabdiciis Laftigreen ayay ahaayeen dadkii madaxweynaha iyo ra'iisul wasaaraha waa wan kowdi waa wan toodi horta ninkii Cabdiciis Laftigreen ee madaxweynaha koonfur galbeed horta ninkaasi xaaskiisa iyo caruurtiisa iyo isagaba ilaahay horta janno firdowsa geeyay ilaahay janno firdowsa ayaan ugu bishaareynaa waa nin dulqaad badan waa nin naxariis badan
وانين أوج علده ماشي كجفت ماذا هو يعني وما صنتوا مرضى من ميو أركي دونتي مع السلام الدجال ندي دي أسكال معي يا لي مركو أتجي ماذا هو ينهج جمهور الدفتر على شو ماله حبتي وده بس أنا هلا ماذا هو ينهج حبيري أنت عص يعني كان مش كويس أنا ما غلطنا هاي مش واسحنا هاي ذي همام كبربوري سواء ود ولاهن نركلوا مقعابي وزير دي أمن جسد أو كان نكيا ومغنا ونكلا مقعابي وسود جير مقعابي ماذا هو ينهج مركي اللي جستهم هنا ماذا هو ينهج واسحنت وهير أنا وكمت تناسولة وحول بانك تناسولة لكن أنا الشقذي دي الشقذي هذا بزارة ما هيستعمله الشقذي دي إنه هو أبيين ما إنه هو تناسوله ما والله مركز دمن وحواي كرسي عليه وخبصنا عندي الشقذي دي اللي وخبصنا مركز دمن كرسي عليه وخبصنا أنت هاي زلفت قريب ما سحنت فيه ماذا هوين نكاس صدقنا كقل دنا هنا وشيء حضنا وحول سميا رباعنا رمي أو قلف رمي أو فادي ياسينا كركي ركلا أنجي ركلا وكسر مركز عند عايز اللي بتقولي مركو حالات دي أركي وقيمي ويسكتي وانين آدي آد قونتيس إيه آد وصلايس وانين آد نحرس بدن بالوركي جسيف عون جيس هربا أنا شعب كصوماليات وأكو جذا جذو عاو واحد لبعض تعمله هبين هو رأي دقيين إن وهي جستين لبعض آد وبدن إن شاء الله لكن بنام بحاسي وديارنا أنا وأكو جرنا إن شاء الله دو إلى هذا بنام بحاء كين لوجس ورجيد أيام ربنا إن المجال هذا مقدس شكوك أنه حدو إلهي نفط باقي كده الوركي صفة عون لجس الوركي صفة عون لجس إن مركب قصة النقطة إن مدحونا يرسلوا سارة مدحونا يرسلوا سارة حدي دتك شيء سينا إفراك رب حين يا وعده شيء سينس وإنا وعدنا مدحونا شغل يرسلوا سارة وكم هيستو إنه شقدي يصير شو إنك وضو بعد وحينها كما الله مصر جوابه لكن رابلة وحنا نقضي معارض رابلة لحد ما كجرا لحد أيوس ومالك كجرا إذا ما أنت بدي إني أتاجن تاي إذا ما ديني ولي حدود كي جوان وحدود كي لرب إنت أنجيل لجي ومدا في إذا قريها تدير لجي وحدود كي المصاحرة ودياردي سمالة إيرلين لكيهم وديارها قماتك وكع أيوب لحد ما كجرا كين يتجي مع يسوس صاحر وحي كحي كنا وادو إنه من الفادي أسيو ما كقاعد هيك وركي يصير فعلا نجس ما أنت جبرة اللي دري وسكس اللي دري جبرة الأفضل بتي أيه ضل كورن مجال هذا مقدس خلق اللي قلنا جبرة اللي دري إلى الله عبد بلاها الدنيا أيه دري والله أو بالله أو ترى حبت وجود مثال كهيا باور صار ناين حبنا له وركي يصير فعلا نجس أيه الله يكون دمته إلا هذا جرو واحد بعطاء أو كسعة ماي شيكتين إن قبل ناس ينتكس لودلي أو لقيت تجي أو عدد ميت كود إقاطين وركي يصير في عون ليش وركي يصير في عون ليش وأنا أركي أوراق ذا لكن ويا بس ويا بنا عدين وهي نما إن شاء الله دو إله مركا حال روا مدة الصوماليات إن أردت أشيل رابلة ومعارض لكن حالنا ورنين نجت ولله رسولك صدقت غن ونن أهل الدين آتاي ولا لو ضلك اللي بعتذك كده نجت صدق صار اللي بعتك وجن والله أنا قبيلك وتجيرين والله وبالله أطلع حيلك وصل يدلك هذا إيش كتير أنا كتجيرين إن أنا كارب النرت الله يوفقين نرت الله يوفقين إن أنا كتجيرين صدق صار يعني علم هذه عديد كتجيرة أما ذا بعد جو حاجة يا كنت قال ماي موسى صودي عمر فينش حاجة يا كنت قال ماي ملايشي بلد عيريا سليمان مرصدي عبر قدير مرصدي سليمان واحد ما يغان كسو جيرانك واحد قول ما كسو جيرانك نكرب عنين وقد عدعي نكرب عنين وقد عدعي صدن صنع قبيل وهي وكاديدي قابلو كتاقير مينو هدان نهي دان يرادة الصوماليات قبل كبنادر هدان نهي كتاقير مينو قيانا قرانا لطمي هاي دين نبسكود سردون كقران كصوماليات وشقفي عنو ودي ونك الشباب كالله إلاليني oo haydii sirakiisho dhan moobilladoodi lagu xirtay GPS la socda dhaqaaqood tilabada qaadayna la socdo waxa ay sameeyeen howlgal oo ay sirakiisho fahdi yasiin ay soo ogeen ay san qaadi karin weerar oo meshii aadayaan la ogaa oo ciidankii la tiyay oo rajfi aan aalahin ayaa dhexda naga kal goysay markaas baa tudurtin shuf ya ma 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 ciyaar ma meshii wala isku ciyaara meshii wala isku ciyaara wixii dhacay wax la iskaga dub qaada kara ma ah toddoba qofood oo ku dhimatay roobla iyo allah hista gabar aan galay daba orday
أدر وحاس أن جرجا قال أنا وأنا أجنه هذا وحاس وحاس وبين ينحل أدر وحات كلا هذا هي وجيد هذا كلا هذا وأنا أجنه أدر وحات لمتي تضبق فوض أيات لمتي تضبق فوض أيات لمتي إد بني آدم ولا ولا حساب تمام مجرد سد هذا والله هي نقول أرد سد هذا والله ما قال هذا هدان أنا أمني جدوع غيب كنا قلنا إن هل ما نوصل أحد إليه والله وبالله وطلع ولنا على في إلهي مجني لكن ورجين دونا هدو إلهي هذا إن أنا إن تسوين مجالنا غرحة دموس كذي مجالنا إصلاح حساب توحي لي هذا مجر دك ماذا واقطي قشن ليق تحت يلا ولا حساب تمي رجل وزارة هي مدحونه ولادن كويدي يلا لا حساب تمي من رجل وزارة هي مدحونه ولا حساب تمي صدح أفرنين هذي لا حساب تمي ذلك أذواكم مجر فرحان غرالكم مجر علي ركوم الجل تليها نوصل دكوم الجل تليها شوكوم الجل تليها بوليسكوم الجل انت ذو انت اللي بيستان وسقى تاني قريود المود تي في كذا ونيا والله وبالله وطلعها الواحد صارتني سد هذا والله يا إنكو دارتي قدوميها دق مذا قدوميك وعينك أمني سياسة هذا أنا أقونك والله أنا ماهي مسك هذا النعذة وأنا ترين وواحد سوء يعني أقونته قدوميها دق مذا قدوميك وعينك أمني سياسة تليها بوليسك دق مذا تليها نبصوبي دا دقمة أفر المطع أفر تاس إنه وحلي دقمة أنا هتفيري وركي يسيف عون لقيس حرم عد يهيجو محل قلني نيس وركي يسيف عون لقيس حرم عد يهيجن حرم عد نيس يهيجن كي وجودن بيل قلنيها وحلي بلا هيستها بل أياد هيستها دقمة هذا دي خرح لو أركو هدي من ليش شباب دقمة لو أركو هدي قفل وجودلو وركي يسيف عون لقيس ينكم عسل وركي سيف عون لقيس هدي قف شعب وني أسكري وكدل هدي من أسكري اللي كدل هدي شباب وكدل هدي باور غرح على جهله هدي جور غرح على جهله أنت بعذار ولا حساب تمام سد هذا والله هي مكود أرتن إسلام مركز إسقاط دوري جنيه وركي سيف عون لقيس متغاني هذا كاره دعم ترسم مركو قدميها قبل كها أي دعم دك ماذا بركين لي أول قد قفنا اللي كدلين أي رغ فل كدلين وركي يسيف عون لقيس وقولنا أمني قفعنا أحمد داعي مكو جو بجي أحمد داعي الله يقاضي وكو جدا ولا شيء تنكي أحمد داعي الله يقاضي نين كالك نكي كلام قال وسكا ما غاني شي شيء يبلاي ناقي مكدبور يبليه يقلق شيء بس قب قرع صد قب وذات قب قبر وجامعة دقت والله وعي قبرك الله وعي حالي دي مذا دي أيام طبعا قدرتي ويجا هستا قف دم هدي اللي قدره هذا الغلا حساب تمين هذا أنا محكمة أمري عداد كينين عدي دشي وعدين ويجي ليه برمكوا شقيه وسويه وعيل قدومي أنا حتى فيسبوك إيش أسكو عسل فيسبوك إيش كعسل أنا كده هواش أنا مو ذكره خالك رأي وصل بحاي وإيش عسل الدق مذو إيش كعسل نكال الله ما يعاب وكيف سبحان ما أنتي أي قدوم بيس يقف دم اللي قدره وترسم ترسم شيخ شريف عن كلامنا عنك ما ماشي حد يكلمني ايو دلك هو امن حنيا دلك اسو هو امن حنيا ايو دلك يقرا لا ايو دلك و هو دل ادي ات امنك سلا اسكو لينك وسبب غاري ان قرح وصبح لبا شي ميد وهي لبا شي ميد وهي سدح ما غاري ان دغمد حمر ججب اي حمر وينو كتغي بس لبا داس ودو غاري كيني بس كما يما وردي لي كما يما انت اصلا مسو امريكا انت اصلا عنق وقلقليه مسو امريكا غاريان دغمد لبدا دغمد ميد كميدا لو دياري غاريان ولا سوق بي خلاف كي مركي لكيي او ايدنا سوق دل لخ غاي او بلاي رن اسكو خصي ايا غاريان سوق بي حافظ كميدا لو سوق خري وددااسي كما دين قرح واه ودنبيسي غورمه ما يارنا دي ما ما شك شك ما شكنا نو هذا الرياليتي قال ربا ان لا تو marka afar nin hadii la xisaabtamo gudoomiyaha degmada yaa keensaday xilibaanka keensaday xilibaanka keensaday walaashiisu qaba warkeega si faa'iido dhigays ma lagu keenin aqoon ma lagu keenin shaqeyn u qabto ninka ka shaqeynay mucaar waxyaabaha igu yaa ku badnaa aan arkay waxa kamida iyadoo dawladdu nabadii nool ay tahay gudoomiyaha gobolkan uu nabadii nool yahay ayaa gudoomiyaal mucaarada ay degmada ka shaqeeyaan warkeega si faa'iido dhigays aan ka cusan nafiido uga sheegaysi أطسياس وأطس أيها قدميه دقمدي أو حكمين وين حلبان مركان يحيك اللي غاضي حلبان هذا هاي إنك اسمع الملاك غاضي كذا
ما هي أنا حليبان كولا شيء قبل بوسك يجي قفل بوين وحفامة دولة كم إيمان مدح توي كم إيمان عمر فينش أنا كم إيمان الله نحرس في إنجنير يريسو جن فردوس الله جي إلهي محمد بريا إن أو إلهي أو سؤالها أوفضي وأوفضي أنا أوجي جن فردوس الله جي إنجنير يريسو الله نحرس والله نهر بنان كدجاج الله نهر بنان كدجاج أو محكمة قبل كبنادري محكمة يصير لوك تقول أفتح الله نهر وغني كاسني هذا محكمة ما بلتجاج ولا أو ما مثلا قارج صار أو جورج نجي ولا قصار إنجنير يريسو هوها نين إلهي دل كان أصو دري لكن إله نجج على يستي قفي عن دل كان كم واري ما أنت واحد جونا ما أنتو الله يليني تو الله يليني نك في عنه صحبين ما لين واحد جونا أو نك تو جا وكفي عيها نك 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 حفظ نك وحفظي وكفي عيها دتك جعلين ورك يسيف عون دقيس إن إريزو أيه وحوي يرقدومي هاد قمة هول ذاك أو والله أو بالله أو تالله هنا نبيشين قدومي هاد قمة هول ذاك قدومي هاد قمة الشبس قدومي هاد قمة الكاران إن صبا وحي رادين هيك غادي صوصار نقول بحير هذا إذا كغادي كرتمار يعني هي يجي مش إسلام مركي يريسو مركو هيك قصة أو يري نما كان هيك الله غادي يدو قولي دلنا صوم قاعدين أو دي هيك غادي سفي يريسو جو ويا يريسو برو برو في عيدنا الورديني هي حلبان سودا حلبانك أي إنجنيري يريسو في عنده على دارها إنجنيري وعن كربا نكاس بقمنا هلا هيك غادي حكا قادم أنا قادم إني من نور الله أنا كاس أنا مش يجوا أنا العكس إني كاس سلعونا إن هذا رونك إيده وأسكتي نكلو أردي ولكن هلا بانك قدامي هاد قمة كاران أيو كسرة نكمل ولا شيء سانغبا إن هذا رو ده يري سوا وريري إذا عديو سكوية وير هلا ماشى البرلمان كي ما إلا هو قدام بينك الشيء جاي أنا بتألق جواد إنت نكاس وهو يري ماشى البرلمان كي ما han otsanaya oo madaxda sare dalka u sheegay ra'iisul wasaaraha madaxweyne u sheegay inay xilibanada bar imaanay gobolka banaadir leega xakameeyo meesha baarlamaan ma afr ee laba tan saac bar xilibanada socdo ku rabo in dad cusub loo magacaabo warkii si faa'iido leeyso ku rabo in kan xilka laga qaado ku loo magacaabo iyo ku kan daafacay marka xaaladdaas ayuu dalka Soomaali xaaladdaas ayuu dalka Soomaali gudoomiyaha degmooyinka Umar finish kan shaqo kuma leh madaxweyne maxamed abdullah farmaajo maalintii la keenay ayaa la magacaabay ilaa abtu nowda waajiba waxa kamida aniga gudoomiyeyga degmada gudoomiyeyga degmada wardiigle ayaa kamida degmada wardiigle dadka lagu dhaca xafadaha cali kamiin furayaash inta dadka lagu dhaca habeenki guriyaha isku taga wallahi oo billahi oo talaahi nabi cid bini aadan kula xisanto kula ha qaraha aray gacan lagu gaar qaraha lagu gacan duka gaarin anoo soo anaga waa daba qaran kuma dhimeeyno 42 ka saac soo uma qeynayno ururkii si faa'iido u dhigis adar waxaas oo dhan dalku way haraagdiin sababteedan waa inii sheegay sababteedan waa inii sheegay afar nin hadii lagu la xisaabtamo oo wax ta loon baan farxan qaro loon baan afar nin hadii gobolka nin la yiraahdo degmadaadii hadii nin shabaab lagu arko waa in sheegada inii waday waa in ka dilmay markii la yiraahdo afar tiin may maqlisina degmada wardiiglay hadii qof lagu dhaw hadii qof lagu dhaw hadii shabaab lagu dhex arko guri hadii shabaab ay baawur inta garaaj ka soo bixiyaan dad ku laayaan inta badan lagu la xisaabtamay hadaan keenin cadeymo lagu filan oo naxay afartiina isku dambiyatiin warkeega si faa'iido leeyso wax dhici laha ma nin walba shaqayn laa waxa uu iska dhiibi laha warkeega si faa'iido leeyso bil ma loo qabto bil ka bacdi waxa leeyahay harab aan socdo caawa holgal waa loo sheegaa degmada holgal ayaa ciidamada sida gaarka u toobaran haram cad inisk ka fulin degmada afar tokon laga xiraya degmada afar tokon laga xiraya dhalinyarada barxada isku geeyay waa la baaraya gurigan eeyo loo diraya qarax iyo wax walba ka buuxan warkeega si faa'iido leeyso qarax iyo wax walba ka buuxan gudoomiyaha degmada lagu la xisaabtamay iyo talaya intooda xabsi laga geeyay maxay yahay in shabaabkii degmada laga soo helay may sanbaarin ma fantaan oo maleena marka dalkan intii isla xisaabtan uu iimaanayo dad aqoontooda ay sareeyso wax fahmi kara aniga dalka meesha ku qaldan yahay warkeega si fiican u dhageysto warkeega si fiican u dhageysto cadaad waa magaalo yar dadkooda ayaa amni ka dhigtay ka shabaabka ka ahli sunnada ka tuuga inta waa ogeyn qalqof ma lagu dayo
guryahooda la ogaaday, qof walba oo imaanaya magaalada waa la ogaanaya. Bal degmada Wardhiigley iyo cadaada, bal isku fiiri, yaa weyn cadaada weyn warkeega si faham dhegeys ayaa wax laga qaban lahay shaqadaas. ilaahay waxaan ka rajaynayaa guddoomiyaha ama wasiirka amniga ay cusub aan sugano insha allah, haduu ilaahay wasiirka amniga qaranka oo aan sugano insha allah in madaxweyne Farmaajo uu soo magacaabo, ayaan insha allah kala tashan doonaa. Caliyara warbixinta waa siinay, Farxaan Qarool insha allah waa la balansanaya, warbixinta waa siinaya. Dalkan intii nafta nagu jirto meelaha amniga u baahan waa laiskula xisaabtami doonaa, haduu ilaahay nafta baaqir waa laga dhammaanaya. Waxaan walaashiisan qabaa anay xildhibaan aan ahay, wiilkaan xil isii ay kaala wareega Mareykana laga keen, muxuu qabanaa Mareykan wax heshiis ku gidi jiray, magaalada wuxuu ka qabanaya, ma shaqayn karo. Marka insha allah iyadana dhibaatada amniga horta halkaasi naga haysataa, dhibaatada amniga waxay naga haysataa 18 degmo ee gobolka Banaadir oon laiskula xisaabtamayn. Wallaahi oo billaahi oo tallaah waa in horta caawa haddii ciidan lay dhiibo oo la yidhaah holudaag, xataa qaybta hoose maaha, qaybtan kore holudaag gal waa ka soo saari karaa, shabaab iyo hub sharci daran waa ka soo saari karaa, ama qarax waa ka soo saari karaa, laakiin cid baaras iyo cid aadas ma jirto. Ninkaa wuxuu ku leeyahay hadda kahor waxaa dhacday niman ayaa waxay soo weerareen degmada Wardhiigley, meesha la maraxaanka Daabshiil meel agteeda guri ah, dhalinyaro iskalada wata ayaa jooga iska caabiyeen. wallahi inaan beeni sheegin degmada ayaan joogay, waxaa maa lagu baxo xaafada, may telefoonaa la diriya, ciidamaa imaanay, ma laisgaraacay oo laisbaabaashay oo nin laga dilay, kuwii meesha hoos burcadi saacad ka bacdi ayaa goobta la tegay, waa saacad ka bacdi. waxay ahaan jirtay meel la yihahdo ani maxaan ka doonaa haddii ay qarax baabuur qarax ay wataan, saasa laisku sheegi jiray. waagii hore dhalinyaro waxay ahaayeen active oo shaqayn jirta oo shabaabka ka cabsoon jirta oo baabuurta meydkooda lagu riixi jiray. marka insha allah iyadana waa ilaahay waxaan ka baryaynaa in laisla xisaabtami doono amniga gobolka Banaadir, dhibaatada ka dhacaysa in laiskula xisaabtami doono insha allah haduu ilaahay nafta baaqiriyo. waxaan kaloo rabaa inaan idhaahdo ra-iisul wasaaraha dalka, ra-iisul wasaare oo ku fashilmatay shaqadii lagu idmado, ra-iisul wasaare meeshaan meel lagu ciyaaro maaha, mustaqbalkeeni ku baaba-ay, da-daanaa jirnaa, dowlad macragan ku raacaysano, dad wadamo islaameed oo dad isteen ayaan tagnay, qurbaawiye waxba way noo noqon weysay. waxaan garanay inaan dalkeeni dhisano, waxaan garanay inaan dowladdeeni garab siino. bal warkeyga sifa aan u dhageyso. ra-iisul wasaare Sweden ha ka timid. Sweden waxay ka mid tahay wadamada ugu nadiifka badan, inkastoo caawa qarax ka dhacay la ii sheegay. aan ilaahay intii muslimna inuu badbaadiyo, ilaahay aan ka baryo. qurbaawiya ka timid maanta, ninka qurbaha taga iyo ninka xamar jooga isku mid maaha. aniga hadda dhalinyarada tiimkayga ka tirsan qaar ka mid waxay ku leeyihin guddoomiye maa naga dhaaftay, waxaan ma qaba karnay maa naga dhaaftay, waxaan qiyaali u haystaa. laakiin qofka markuu qurbaha ka yimaado wuxuu ogyahay dal islaameed sharci sharciga isbaray. qof intuu albaabkayga soo garaac yidhi qashin meeshaan dhigi karta ma jirto, laakiin sharciga systemkan dadku ay dhisteen aan qaato. marka inaan system dhisanno oo dalkeena dhisanno oo dalkeena aan qaadano wax ka dhexeeya ma jirto. ra-iisul wasaare Sweden ka timid, ilaahay intaa ka cabsooto farinteeda waa kusoo gaarisaaya. ra-iisul wasaare iskaga tag dalkan iyo dadkan dhiban ee 30 sano dhibaatada ku jira, ee ciidina gar leh calina gar leh lagu hayo, in ismidaamiye shaisi shaah hoshi qaraxa ku xiran abaarka bacdi markeyga sifa aan udhageyso koob shaahu nala sugay intuu cabaya. ra-iisul wasaare xaalada dalku meeshay marayso maanta waa taqaanaa. waxaan kaa codsanayaa oo mar labaad kaa codsanayaa oo mar saddexaad kaa codsanayaa, wiil dhalinyaraha oo imaadare aad tihiin oo hawiye isla tihiin oo habargeder isla tihiin, waayo qofka maanta messagekan kuu soo diray ra-iisul wasaare ilaahay u noqo. ra-iisul wasaare ummadda soomaaliyeed ishoodiya iskugu dhicin, waa lagaa naxay, dhexdaa naga jartay, ku dhihi meyno dhexda allah kaa jar ku dhihi meyno, ilaahay ku soo hanuuniyo, Sweden-taada iskaga noqo, ilmahaaga iyo caruurtaada iska karso, opportunity waa istadhan fursadda mari albaabka ugu soo garaacda. ra-iisul wasaare fursaddan way kusoo martay magac inaad ka samayseen, allah u naxariisto. fiiri adiga waxaan u maleynaa haddaad dhintay in la yidhahdo ilaahna dhaafiyo, ilaahow diidtiga saarnaa ra-iisul wasaare biin kuu sheegna, haddaad caawa dhimato in ummadda soomaaliyeed ay yidhahdaan ilaahna dhaafiyo ayaan ka cabsoonaya. waxaad maqlaysaa injineer yariis oo allah u naxariisa Jennifer Doosan allah geeyey, su-aalahana allah u fududeeyo, nuur cadde oo dalkan Ethiopia ka xoreeyey ilaahay isagana Jennifer Doosan geeyey, anugu labadaba ku qabiilmahay.
مركا يسيفا عنده يسيفا لبضا بكو قبيل ماهي ما انتو حان كافلني إن أمد الصوماليات إي عرورت هذا مستقبل كيد إنا إستو وما انت إرادان عبهي وحكم إذا لن يردي سيدا يتونك إسوا الكوي دنبه أيوكم إذا محي يلي وحو هبين إيمان أتاقنا دل كان سيد ووهر مرنا هبين إيمان وحو أتاقنا مداسان إلهي ودواني مداس أياد إلهي ودواني لكن سيد جرسد مليان على حفيظ لفريسط إلهي وكو عرونيا إلهي وكو عرونيا حفيظ كان مرايق مسيو قلس والله وبالله أوتص الله كي أمد الدعي كي أمد اللبوي متك أمد حبطة بإنه كتحقلي بروكي يسيفة عودة كيس رئيس الوزارة عبد الرحمن عم شكور إيمه صلاة إيفقه إيه والله وبالله أوتص الله بين قد كي قليه حولي أمد صبير عني هذا التوقع إمام كان رائع مالي هدو إمام كان أقوقص بإنه مساجك إيوضنا إمام كان لفتك سيسكو دي أنا مامل كسحال سوتها التوقع لها صلاة عبد الوجر حتى توقينا وحده وحرها رئيس الوزارة لمن كي دلك داعي أو بنجي جدل دشين أو ما أنت سدجيب سد المليون للليه أو ما أنت للليه هاي إن إيشي محلي هذا بضي قتين رئيس الوزراء ومد الصوماليين إن يدو ذي كشفت نمد ومد الصوماليين إن يدو ذي كشفت أو إن هين أو ما أنت بضي نين أنا كوهستو وركي يسيف عون ليش وركي يسيف عون ليش وركي يسيف عون ليش أو والله إن بيكو شيء ما أنت دول نمد هني يخر نمد هني ما أنت هذا سويدن كيم ما أنت هذي اللي قال كأيو كيم فرعيه وفوجي ذا باي ما أنت فرعيه ذا تانكي هذي اللي إله رجل وزارة وحكيم قال كأيو اسم كله اللي بتصدق أي حدا ما رجل وزارة كده عمل إله هين واسك أو يعني بحر إنه جب صدر رم إنه طاي واسك دري منها لكن إن سويدن كيم أو شقي سنة وعروتي عز سلك أوجو أو إله سبحانه قادر التوسن سبيب ولا قبل يرجع أو رجل وزارة رادني أذكادي ومد الصومالية دي كوفر فرحين إيه لازم روبا إلهي نوكين روب إيه إلهي نوكين إن ما أنت عفيزك يقول نغض عفيزك دلك اللي قدمي إنا لله وإنا إليه راجعون إلهو قدالها النوع إلي إلهو قدالها النوع إلي إلهو كوة دلكيني يددكيني اللقوني يعني إلهو نيغب كوة دلكيني يددكيني اللقوني إلهو نيغب مروكي يسيفة عون لقيس دلكا وحور ربا وحور ربا نين فرماجوكا نين فرحان قدروكا نين عليروكا نين ياسين ياسين فري نين يوربا وعروة دل كان نين فاد ياسين عمر دل كان أمم باهنا دل كان أمم باهنا سد نجيب إيو ما هالصلاة إيو كوي بده نيجي قطي وانتي دل كان دعي دل كان أمم باهني فريس الوزير قال هالنوع اللي إله إنت كعب صوته عاو تقول تأميني ما لو أكو عدنا كهبار مينه وكود عيننا الله كسوهنوني الله كسوهنوني توافق ذا الله كوافجي فريس الوزير دل كي تكونه فريس الوزير سبب من هالكاس بس كجوا معاي سوي كيس ما صو غال وحبك ما شل والله وبالله طلع واحد سبب من ذهين أمير إلهي نووي إتكو عينس إتكو حكده ملا رئيس الوزراء إلهي أكو هنوني ذلك ذلك أمه أنا مذهوينها قلاب فين مجر واسكت ماني واسكت ماني مجر معارضة بتي ما اسكت ماني معارضة ذلك أمه بحنا أنا قام بالله قد يجي معارضة ذلك إيمه بحنا dalku wuxuu u baahan yahay nin ka daqnanay oo laamiga dhisay oo xisaabtamay wallahi rajadi aan ka lahayn wallahi rajadi aan ka lahayn wan dhiyey dhulku markaa haydeen isku da ababaas markii amniga wasaaradda amniga aad dhex gashay inna lillahi wa inna ilayhi raji'un way xageena la kaaysta meeshana la kaaysto yaanu sheekara meeshana la kaaysto yaanu sheekara war ilaahay inta ka cabso raisul wasaar ummada masaakiinta ay dhiban رجل وزير بريسي باسا كوخو يمنوه لكن كوا باهن إلهي واقف الرحيم ولا شدد العقاب إلهي واقف الرحيم ولا شدد العقاب إن أخذك روحي روح لمانا من لمانيس الدونك لو عذابي الدونك لو عذابي أحداد أمي سنتا إنا تسكت لماني أضج فينا لماني مي إلهي وحي أقول إنك هذا إيس عرض أفكنا سنكة بيها لغاسي وعمتض إن سنكة لغاسي إلهي أقول ومضان هديبن رئيس الوزراء ومضان هديبن صدق صريح ليك كجرتي ده أنا جرت دولد معرك دل يرانا هاي وحرنا إنه دل كان كورة عيسم دل شيء شيء قبل هين الوحيري السعودي العربي هذا قبل هيك بروح ولي رئيس الوزراء وكهل يا ما أركتين بالوركي يصير فعلوا السعودي العربي حفصي هذا قبل هيك بروح محيط ماشي محيط هندي وكوا كبروح شيء شر اسمه الله كوا كلا كوا إيران هذا رئيس الوزراء إنتاس إنه صدق ضشاك هرم
وي استاكت دكي حبسي ده لقيسو دينه وي استاكت رئيس الوزراء الشغال هذه الشغال هنا كوجبتها لكن دلك أمنا دلك أمنا الله يكون نحيه دلك أمنا رئيس الوزراء رئيس الوزراء دلك أمنا وأنا لك فائدة سنة يا شباب غرحية بدني مقالة سوق لنيان يعني. خوية إيه اللي بدأ يدي عنو خوية إيه اللي بدأ يدي عنو أيها كل انتي قبر أيان مقالة دبور دي إكران إكران أفتويسة إكران إكران وإكران قرقا قل أدوريا رئيس الوزراء دتك أكد بقين دتك أكد بقين رئيس الوزراء أهنها أبور حماتنها أبور رئيس الوزراء خوية إيه اللي بدأ يدي عنو أيها نمتي إلا قول حساب تماعي مجبت يا مسؤولي دي أو أفر إلا ما تكسع جكبونتنا ميرول بيال ميرول بجكبونتي أيان هذا مال والبجك بوينت ايا يلا ورقي يسيف عون يسيف مال والبجك بوينت ايا يلا الرئيس الوزاري يا الله ولا حساب تمايا يا الله ولا حساب تمايا قبل انا قلت بوردي هذه ضل يا انت كانت 100 100 معيتها يد يد معيتها قبل هذه تضبو ويصير يا سد حق اسمها لما توتر شم ورقي يسيف عون يسيف ما غا كقيمه بدن ادمتي اكران ثاني قد ودو ما غا كقيمه بدن شريعة قدام بيس هوي اللي بدأ عنو قاعد انتي نكي مساكين كي ترافق لها هاي هلكاس عروتيس كبيرنا يا كل انتي رئيس الوزاري دادك هكده بقينا نغتك نغهر ري حشو دادكو يا حشو داني اسكا غتك مدحوينا يا دي موضي شغين كرتين رئيس الوزاري واكو برينا دالك اي دادك اونح دالك اي دادك اونح كما نانا دي منا سمالو والبا الشبابا هده وحي عبوريان اني غرح دادكو لايان اني نينو غرح كسو حيران مينو اي باور غرح اني مقالي دسو قليان اي ديار ميا رئيس الوزراء وكوفة الشلمتي من اللي آمين كرو وصدن جيل حفيز كان صتي إلهي كعبسو هذا إيه صدن جيل قف بني آدم إنه آمين كرو ماله رئيس الوزراء قلوبتي أنكوين وكجر من وغصب كان وغصب دان وغصب كرو كتاجر ما نرت الله يوفق يا دان كتاجر هداد مدعوين ليه شيء عطا ولاش أنت قبل ما كتاجر ما رئيس الوزراء رئيس الوزراء دلك أونا صدن صران اللي بعد كجر معلوم البان أونا ميت كان داويني باورا ميت كل حجر كل حجبرين باورا ويل أنا يرى كل حجبرين كل أنت إن لله وإنا إليه راجعون يا الله حساب تمايا يا مسؤولية داس إسكال غرها ما قا ما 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 تقدر صور مري كرا مي إذا ما فدي مو صور مري كرا بوند وبر مي إذا ما فدي رئيس الوزراء إن تكرمت الله شجع مين من الله قل ذكر إن قل ذكر ترى مره رئيس الوزراء دت كان إن الله ما يوم مالون والبعض على أحد كتعسير او قبر كليه اوسو تعسيد قبر حفيز كذا كشخينه هو يدي لبد عنق ايد شي اول قولوا يدي ما تكتب ما بوقت اكران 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 او سياسه عاد كودت او عاد اقول اول بربتي انا او قمت معارض ليس مثال عيد البوكوتا وحان قرشه لا دقي اني تا ولا اوغي او ارتي ميل اد معارض كغش ان اد ويسنيد جانس لا يكون نقط رئيس الوزراء دلك اونح رئيس الوزراء دلك اونح اسكغا تك دلك كوغو تاغيري مين قبيل كوغو تاغيري مين والله وبالله وتعالى قبيل كوغو تاغيري والله نتا لا نغو فبين و و صدن سان قبيل تاغيري دلك اونح عرورت اونح ما تدا اونح رئيس الوزراء شقده مدحوينا غانتو غبا مدحوينا كوما فرغليو ما كو ما شقده ما كو قبصو اسغا كو ان مد او غير دورشوينكي دورشوينكي امنيغود دلك امنيغي سما لو ديب حدا دلك امنيغي سو باانتا ما مدحينو ترتين خداد ربط كرسي كفرمان جو قفر لي معايز كو قرينين وطرتم مدحويني قبصو شقد الهودي بأنه وأونا إلهين وأنا لأوجيه والله أو بالله أو طلعي دورشادي دورشاد أمني قال الهودي أمني قد دلكينا الهودي رئيس الوزراء ما مددك إنها كعميني إنها مددك عميني ما لقى يلي رئيس الوزراء ما لقى يلي رئيس الوزراء ما أنه والبددك إني عبسيا كل جرنة عبسيا ددك إن كل جرنة وما أنت مغرح دي عدون قاريان محوظة وقاريان مشتاقنا يو أن كل جرنة عفري لا تكسع وأنها إني استاجين رئيس الوزراء رئيس الوزراء ومد الصومالي انت كنت عشا كوري ايه سبريتكو هباري ايه سبريتو القرآن لغو اخر رئيس الوزراء اسكاغتك وعطسي كما هبارنو كما عينانو كما افلقا دينو انو كو افلقا دين ما لكن وكود عينا وواحن كلا ايه الله كو شرفو اجري حسنان الله كو سي دالك ايدتك اونا اسكاغتك سويدان اسكاغنغو نوحا الهيليا دولي نمدو اكوكو انتاي نوحا الهيليا دالك ايدتك اونا حي nin shabaab kala dagaalamay nin kenyaatiga marka ay arurta laayaan ka hadlay raisul wasaaro waxa garan weys suuqa kenya ka socda inaan ka hadasho waxa umada soomaaliyeed ay ka daawanayso ama waxa umada soomaaliyeed
thank you wax maalin walba raisul wasaare ee kool ha soo qay 21 qofood ayaa gobolka gudaha ku dhimatay xaalad diyaaradii lagu duqay hantidooda in lagu baabashay raisul wasaare ma ka hadash ma da ka hadlo ma ba ka hadli kartid kenyaati caadi aan noqoto shalay markaan Nairobi aadaa inaan nagariday anoo kula yaabanaa leeyahay warninkii maxaa ku dhacay ma bi ahmed uu sii uunka la waashay anoo qadana yaabanaa soo dejir xabiiska ag noo soo fadhiisay raisul wasaare waan ku jecelnahay waan ku jecelnahay ilaahay hortiisa waan ka cadeynaa raisul wasaare way ka tan weynaatay ninka raggaan waxa la rabaa walaalka waxa la yiraahdo garleeyaan gartiisa oo qaada duu qaldan yahay gartiisa sii waan ku qabanaynaa raisul wasaare nin naga dhashaata ana ceebeen raisul wasaare magacii habargidir waa ku ciyaartay magacii sacad waa ku ciyaartay maanta waxaa rabnay in la yiraahdo habargidir maalintii raisul wasaare loo dhiibay si murusada ka fiicnaayeen oo maanta dowladnimada meel gaarsiiyey raisul wasaare magacii waa dishay sharaftii dalka waa ku ciyaartay qabiilkii waa ku ciyaartay sacad oo lagu yaqaanay dadka hadday xilal waaweyn qabtaan inaa lillaahi wa inaa ilayhi raajicuun sharaf iyo cizo dalka gaarsiin jiray dalkayaan ma lagu ogeyn inay gaalo u shaqeeyaan lama ogeyn inay mucaad u shaqeeyaan ma jiri jirin waxay ahaayeen dad gobgob dhasha ah sacad dad gobgob dhashaya oo ay ka dhasheen faqiimo weyn leh adigana maanta waxaad ka mid noqotay dadkii sharafta u helay inaad raisul wasaare noqoto sharaftaadii iyo magacaagii halkaas ku dhamaatay sharaftaadii iyo magacaagii halkaasi ku dhamaatay raisul wasaare maanta inaad qabiil u sugato raisul wasaare raisul wasaarena iyo qabiilaana meel mooda galaan anu caraan ka diiday cabdiqiib diida qabiilaana caraan ka diiday anaa oda waa imaan salaad ka diiday raisul wasaare raisul wasaare tahay raisul wasaare dalka ummadda soomaaliyeed aa tahay maanta waxaa la rabay madaxweynaha cidda uu ku nasanay inaad tahay madaxweynaha wuxuu ku jiray shan sano oo hadda sanad hadda wax uga dhiman tahay dagaal ayuu ku jiray uu kula jiray shabaab iyo tuug iyo gaalo iyo afrika iyo carab ayuu madaxweynaha dagaal kula jiray inaana sideeda tira madaxweyne ii sahay carab anaa dalka horeynay shacabka soomaaliyeedna meel walba ay mara sawiradaad inaan laamiyada ku dhigsan sawiradaad inaan laamiyada ku dhigsan inaan guryaha ku dhigsan inaan fanaadaha ku dhigsan laakiin maanta waxaad u guratay maanta waxaad u guratay soddon jir iyo cabdiraxmaan cabdishakuur iyo allah kaasoo bixiyo meesha aad ku jirta ilaahay waa awoodaa inuu kaasoo saaro oo dalkaagii dadkaaga ku jeclaysiyo awooddaas allaale anigu ma leh laakiin ilaahan u baryanaa inuu kaasoo saaro dabinka laguu dhigay dabinka laguu dhigay iyo khiyaanada laguu dhigay allah kaa badbaadiyo allah kaa badbaadiyo dalkiisa iyo dalkaaga calaykum asalaam nin jeclaada allah kaa dhigo nin dalkiisa iyo dadkiisa nin jeclaada raisul wasaare allah kaa dhigo allah cadowga kaa qabto warkayga si faaxo dhigayso raisul wasaare raisul wasaare noqo mid dadka soomaaliyeed ay ku farxaan ha noqon mid dadka soomaaliyeed dhibaato geli ha noqon qabiil aan soddon sano ka nimid inaad dib noogu celiso raisul wasaare ummadda soomaaliyeed maalintii kaa naxay waxay adoo dowladda iyo mucaaradka dhexdhexaadanka ah cidna lama jirin marka aad tiri ayaa ummadda soomaaliyeedba ay naxdaba ay naxdaba waxaa la rabay inaad tiraa dowladda anigaan ka tirsanay waxaad xaq ugu leedihin anaa inkaga keena ininkana way xaq leedin kuu leeya ummadda soomaaliyeed ay dhibaatada inaad ka daysin ayee jawaabtaa saase laakiin dowladdii iyo mucaaradkii anu waa inii dhexeeya see ugu dhexaysa ani raisul wasaarehaygii ateen see ugu dhexayn kartaa ma u dhexayn karo ninaan dowladda xilkeena u dhexayn kara laakiin raisul wasaarehi dalka ahayd raisul wasaare anoo taas ka xun oo aan dhahana bal raisul wasaare nimankaan ha qanciya haduu qancin karo raisul wasaare maantana in soddon jir allah ku saanuuni oo kuu duceynana allah ku saanuuni waddada saxda allah ku tus godka lagu dhigay iyo biyaha lagu siiyey iyo khiyaanada lagu dhigay raisul wasaare allah kaa badbaadi allaha kaa badbaadi allah kaa badbaadi kare waa ku jecelnahay haddaa adigana nacday raisul wasaare haddaana nacday anaga waa ku jecelnahay weli istiil dhalinyaro mustaqbalkoodii caruurtooda mustaqbalkooda raadinay weli aanaka islayna weli mustaqbala leedihin oo 10 waa gaarisay aanahay raisul wasaare waa kuu duceynana ilaahay kaa badbaadi cadowga daminka ay kuu dhigayaan ee mucaaradka ee raba inay ku qaldaan allaha kaa badbaadiya allaha kaa badbaadi allaha kaa dhigo ninkii dalkiisa iyo dadkiisa u tanaasulo dalkiisa u shaqeeya ilaahayna aamina iyo dhaartii kitaabka uu marayna dib ilaahay cafiso weydiiso ilaahay wuxuu ku yiri i baryo weydiiso anaa ku cafinayay galadaan galay ilaahay mii cafinaya maaha ilaahay i baryo weydiiso anaa kuu anaa baalkii ii sheeg maxaa leeya kuwa aqbalaya
رئيس الوزراء ما قلدمه وإلهي قفوا قلدمه قلدوات قل شيء كنين كسر نقدر نقه بس هنا جمهوري دفترال كي الصومالي مدن محمد عبد الله فرماجن وحن لي ماذا هو ينجيس النمذ يأتكيسي يجو أن غدا شلو كو تغيري الله كو حفيد أدي عروت هذا الله حفيد عمر دير يعاف مادي عباد الصومال ماذا هنا الله كسي أنه شغيد وحاد صايم شخصي شعبك الصومالي مرنا وقلوب تدن كقويدون شخصي شعبك الصومالي مرنا وقلوب تدن ينيد أنك قويدون مدحوين وقول سنة سنة مدحوين إن شاء الله قول بقول الجنية هبين هبين ونكسن إن شاء الله يدوي له وينيس الجواب دون كمدي وقت ما هيو هذا دوا عصبة وحن كع عصرة يوتيوب كمان شكرا سعرين سبسكرايب سعر كمان كفر لك نسا بليز هذا قوم ماس أنت نال إذا ونسي أنت يوتيوب كي إذا ونسي سود عين سود عين دلكو سود عين علو إلهنا يغبط مدحويني كين توتو قشتي دقال أديار جروبي وحول بدي وحلاش يقول لي يقولي سي هلا الله يجي قدر واحد قدر قرنا إلا علوا أنت كده قرنا هلا بابي إد بني آدم وكجواب سما دحويني هذا قال أفتكر أنا هذا شان كهربا ما دحويني أنا هذا شان كهربا ما دحويني قو أنا أنا كسر صارته وذو هذا أمر سيدا حدي ضل الضغي إمبر الحوض قال كده ما دحويني ما دحويني ضد كده أنا عين حدود كجواب كم في أنا ما دحويني ما دحويني قدر واحد أباه أنت إلا بدبادي ما دحويني قدر واحد أباه أنت إلا جهل ما دحويني قدر واحد أباه أنت جيس أي أباه أنت مدحوين دات كاين والد مي عروتين والد مي حبرياشين والد مي ابتياشين والد مي اياشين والد مي دات كاين حيد كان الله هان والد مي والله وبالله وتالله مدحوين فديقه كك مدحوين فديقه كك مدحوين فديقه كك هذا كهذا دوقين تكين كهذا مدحوين توتا قشو وركينا توتو قشت مدحوين قشت توتا مدحوين فديقه كك فديقه كك ودقالك وصوص صعدة دقال كان كان أو بالك روبلما دقال كي وين وصوص صعدة مدحوين إن شاء الله هدول الشعب في الصوماليين الله الله بري إنه ضلك يدك إلى إنه بتبين وين سلامية إلا في so much هذا دقوا عصب تايد منتو عن كعصانية يوتيوب كمان شكرا سريع سبسكرايب صار مرنك فرلاك مساء ضد بدن دقوا عصب وان أجيدا لكن هبين والبنوات داولا عن كعصانية يوتيوب كمان شكرا سريع سبسكرايب صار مرنك فرلاك مساء بليز أدقوا معسن أبيك اليوم معنا هذا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.